السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة ادعم نفسك بنفسك ودرس جديد من دروس اللغة الفرنسية. الفيديو ديال اليوم داخل في خانة l'expression écrite، التعبير الكتابي. l'élaboration du canevas d'une scène d'exposition. شوفوا التعريف تاع لو كانفا من je retiens. Le canevas est un texte court qui résume les grandes lignes de l'histoire. يعني هو واحد الملخص قصير الخطوط العريضة ديال القصة. يعني تندير واحد الريزومي تاع القصة ولا واحد السيناريو صغيور ديال القصة. Pour élaborer le canevas d'une scène d'exposition، يعني باش نديرو هاد الملخص ولا لي ريزومي، je dois choisir le thème de la pièce، يعني اختيار الموضوع ديال المسرحية. situer l'action dans un cadre spatio-temporel، يعني نحددو المكان والزمان اللي تدور فيه القصة، يعني le temps et le lieu. présenter les personnages principaux de l'action، يعني تقديم الأشخاص الرئيسيين ديال القصة. واضح؟ بيان، رجعوا لشنو المطلوب منا. élaborer le canevas d'une scène d'exposition، يعني إنتاج ملخص صغير ديال لا scène d'exposition. سبقنا عرفنا شنو هي لا scène d'exposition من الدرس اللي سبق لنا في لا ليكتور. La scène d'exposition se trouve généralement au début de la pièce du théâtre. الدور ديالها il informe le spectateur ou le lecteur sur le genre de la pièce. Les personnages principaux, le lieu, le temps de l'action et l'intrigue de l'histoire. Bien. Dans le cadre du projet de classe، يعني مشروع القسم اللي بالعنوان ديالو produire et jouer une pièce de théâtre، tu élabores avec un groupe de tes camarades le canevas de la scène d'exposition. يعني غادي نخدمو اون جروب، ومع هاد المشكل ديال كورونا غادي نخدمو انديفيديوال، يعني كل واحد غادي يجيب واحد القصة ويدير ليها لو ريزومي ديالها ولا scène d'exposition. Bien. Je m'entraîne. Je cite les caractéristiques d'une scène d'exposition. Et هما اللي شفناهم قريناهم. C'est quoi? Se trouve au début، يعني se trouve au début de la pièce il informe sur quoi? Sur les personnages، كتبتها هكا باش يقدني سطر، le lieu، le temps et l'intrigue de l'histoire، يعني بداية تاع القصة هذوما مميزات ديال لا scène d'exposition. En concertation avec mon groupe je fais des choix، يعني بالتعاون مع الجروب ديالي غادي نحاول ندير شي اختيارات. par exemple le titre،
le thème, le nombre des personnages, etc. كاع المسائل اللي تيكون عندنا في لا سين ديكسبوزيسيون. جيلابور مون كانفا، غادي ندير الكانفا ديالي et j'affine avec l'aide de mon professeur. Je l'affine avec l'aide de mon professeur، يعني تندير لها التصحيح ديالها مساعدة الأستاذ ديالي. لو كانفا نوريكم الصفحة اللي كنا شتنا ديال لو بوتي بوسي. هادي c'est une Canva. Bon. Voici un résumé de la pièce de théâtre intitulée Le Petit Poucet. عندنا النص المسرحي كله درنا ليه واحد الريزومي وعبرنا عليه في هاد الأسطر القليلة. هادي تتسمى ان كانفا. داكوغ. نطلب منكم تحاولوا ديروا قصة وديروا فيها لي بيرسوناج، ديروا ان تابلو، تحددوا لو ليو، le temps, le thème تاع l'histoire، le thème الموضوع ديالها، les personnages principaux le lieu, le temps, le thème et les personnages principaux et un résumé de l'histoire. هادشي هو اللي مطلوب منا نقومو به في لو كانفا ديالنا. لو ليو انطلاقا من التعبير ديالنا او انطلاقا من المشهد ديالنا راه تيتذكر اوتوماتيكمون هو لو طون. باغ اكزومبل نعطيكم مثال، سمير est devant son ordinateur depuis 18 heures. Donc on a automatiquement قلنا le temps يعني غتكون la nuit et le lieu la chambre de سمير. صافي، هذا راهي مثال. نتوما المهم غادي تجيبوا واحد القصة، تخترعوا قصة وديروا لها الريزومي ديالها وتحددوا لها لو ليو ديالها، لو طون، لو تيم اي لي بيرسوناج برينسيپو. هذا هو المطلوب في هاد الدرس هذا. صافي، نتمنى تكونوا فهمتوا، واي تساؤل خليوه ليا في التعليقات. ميرسي بوكو.